وش اتک کناں گلیں راج، مئے پروگرام سٹوری لائن 360 ءَ ما شمئے میزبان مومل زینب۔ ما مروچی گپ ءُ تران کنیں بلوچستان ءِ امن ءُ ایمنی جاورحالانی سرا۔ بلوچستان ءِ یک نیمگا جتا جتائیں کاروائی بوگ ءَ ایں، گڑا دومی نیمگا نگران سرکار ءِ الیکشنز ءِ بابت ءَ دعوی ہم گندگ ءَ ایں۔ نگران سرکار گوشی کہ ما الیکشنز ءِ واستہ بازیں تیاری یے کتگ ءُ درو تیاری مئے بوتگاں، بلے مچھ ءِ واقعہ، سبی ءَ پی ٹی I ءِ ریلی ءِ سرا دھماکہ، مستونگ ءِ احتجاج، چمن پرلت ءِ احتجاج اور پنجگور ءِ ورنائیں کوش ءَ پد احتجاج، اور اگر ما مروچی بچاریں گڑا سریاب روڈ ءَ تراک اور بلیدہ ءِ پیسریگیں صوبائی اسمبلی ءِ باسک ءِ لوگ ءَ ہم تراک بوتگ۔ ظہور بلیدی صاحب ءِ جسے لوگ ءَ یک تراکے بھی بوتا، ایشی بھی حال پیداکا۔ اور یک پہ یک اے وڑیں ناشرکاری ویل پیش آئیگیاں، بلے نگران سرکار گوشی کہ ما الیکشنز ءِ واستہ تیاریں۔ امن ءُ ایمنی برجاہ دارگ ءِ واستہ نگران سرکار ءِ دیما بازیں چیلنجز ہستاں۔ اے چیلنجز چے وڑا گرودار کنگ باں، ما ہمے بابت ءَ گپ جنیں۔ دفعہ 144 و نگران سرکار ءَ کوئٹہ ءَ جت، بلے ناشرکاری ویلانی گرودار ءِ واستہ چے فقط دفعہ 144 کافی ایں؟ ایشی ءِ سرا ما گپ ءُ تران کنیں اور مارا جوائن کنتے جان اچکزئی صاحب، جو کہ نگران وزیر اطلاعات ءِ بستار ءَ وتی ذمہ داریاں سرجم کنگ ءَ ایں۔ گلیں راج، مارا جوائن کتا نگران وزیر اطلاعات جان اچکزئی صاحب ءَ، وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام، بہت شکریہ آپ کا۔ اچکزئی صاحب، سب سے پہلے تو میں جاننا چاہوں گی کہ نگران سرکار الیکشنز کے لیے کتنی تیار ہے صوبہ بلوچستان کے؟ دیکھیے، ہماری ذمہ داری لا اینڈ آرڈر کو مینٹین رکھنا ہے، اور ہم کوشش کر رہے ہیں کہ پورے وثوق سے لوگ اعتماد سے 8 فروری کو آئیں اور اپنا ووٹ کاسٹ کریں اور خوف بغیر خاطر میں لائے ہوئے۔ جی۔ اچکزئی صاحب، بالکل آپ نے ٹھیک کہا کہ یہ لا اینڈ آرڈر مینٹین کرنا آپ لوگ کی ہی ذمہ داری ہے، تو کیا دفعہ 144 نافذ کر کے ہی صرف یہ کیا جا سکتا ہے؟ کیونکہ جس طرح کے واقعات بلوچستان میں رونما ہو رہے ہیں، اس سے لگ نہیں رہا کہ بلوچستان میں امن و امان کی جو صورتحال ہے وہ بحال ہے۔ دیکھیے، یہ ایک آن پرپز کوشش کی جا رہی ہے کہ لوگوں کو ڈسکریج کیا جائے اور جو ووٹ کاؤنٹ ہے یا ٹرن آؤٹ ہے، وہ کم ہو۔ تو اس طرح چھوٹے موٹے واقعات ہوئے ہیں، گرینیڈ کے کوئٹہ میں اور سبی میں اور قلعہ عبداللہ میں۔ جہاں تک مچھ کا واقعہ ہے، وہ ایک واقعی بڑا وہ واقعہ ہے دہشت گردی کا، جی۔ جو کئی مہینوں کے بعد شاید اس طرح واقعہ رونما ہوا ہے۔ اور اس کا بھی تناظر ہے، بیک گراؤنڈ ہے، جو اب ہمسایہ ملک میں پاکستان نے کارروائی کی ہے، اس کے تناظر میں یہ میسج دینا تھا کہ دہشت گرد جو ہے وہ اس طرح بڑا آپریشن کر سکتے ہیں۔ تو کہنے کا مقصد یہ کہ ابھی لا اینڈ آرڈر جو ہے وہ چیلنج ہے کچھ ڈسٹرکٹ میں، اس میں کوئی دو رائے نہیں ہو سکتی۔ تو اچکزئی صاحب، ابھی نگران سرکار خاص طور پر سیاسی جو ریلیاں نکل رہی ہیں، سیاسی جماعت اپنے جو کیمپینز چلا رہے ہیں، ان کو تحفظ دینے کے لیے نگران سرکار کیا اقدامات اٹھا رہی ہے؟ جی بالکل، ہم کوشش کر رہے ہیں کہ ریلیوں کو تحفظ دیں، ان کو اس طریقے سے وہ کوآرڈینیشن کریں کہ پولیس وہاں پہ اپنی جو ریکوائرڈ نمبر ہے، وہ نفری ہے، وہ دے سکے۔ تو ہم نے دفعہ 144 کو ایک تناظر میں لگایا ہے، تاکہ کوئی بھی ریلی لوکل ایڈمنسٹریشن کی سپورٹ اور این او سی کے ساتھ جو ہے وہ منعقد ہو، تاکہ اس طرح کے واقعات جو ہے وہ کم ہوں اور جو کینڈیڈیٹس ہیں وہ محفوظ ہوں۔ تو اصل میں ریلیوں کو لوکل ایڈمنسٹریشن کے تعاون سے منسلک کیا گیا ہے۔ جی، تو پھر پی ٹی I کی جو ریلیاں، ان پر ایف I R یا مقدمہ درج ہوئے تھے، اس کی کیا وجہ تھی کہ مقدمہ درج کیے گئے؟ دیکھیے، جہاں پہ تک پی ٹی I کا تعلق ہے، ہم نے بہت کوشش کی ہے کہ انہوں نے جہاں پہ مقدمے، جہاں پہ انہوں نے ریلیاں کی ہیں، وہ اپنے پرامن ماحول میں ریلیاں کریں، لیکن دفعہ 144 کی مقدمے کی جہاں تک تعلق ہے، انہیں این او سی لینا پڑتا ہے۔ ہر ریلی کے لیے آپ کو لوکل ایڈمنسٹریشن سے ایک نوڈ لینی پڑتی ہے، تو انہوں نے وہ نوڈ نہیں لیا تھا، اس لیے انہوں نے خلاف ورزی کی ہے۔ تو ایک ڈیو پروٹوکول ہے کہ لوکل ایڈمنسٹریشن کی نالج کے بغیر آپ ریلی نہیں نکال سکتے ہیں۔ جی، اچکزئی صاحب، تو بلوچ یکجہتی کمیٹی نے این او سی لی، جلسہ جو انہوں نے کیا تھا؟ جی، بالکل، لوکل ایڈمنسٹریشن کے ساتھ ان کا تعاون رہا ہے۔ انہوں نے جو ہے وہ انفارم کیا انہیں کہ ہم جو ہے پرامن ریلی کریں گے اور جو انہوں نے جگہ جی۔ جمع ہو گئے تو اس اعتماد میں لیتے ہیں، جی۔ کیونکہ سیکورٹی دو وے پروسیس ہے، ٹو وے ہے۔ آپ نے لوکل ایڈمنسٹریشن سے تعاون کی توقع کرنی ہے تو آپ نے پہلے تعاون کرنا ہے۔ تو وہ بالکل لوکل جیسے آپ تعاون کی بات کر رہے ہیں اچکزئی صاحب، ہم نے دیکھا کہ وہ بی این پی کے جو سربراہ ہیں اختر مینگل صاحب، ان کا کہنا تھا کہ ہم نے مشرف کا لگایا ہوا ایک دفعہ 144، اس کو ہم نے نہیں مانا تو ہم اس 144 کو کیوں مانیں گے؟ جو آپ تعاون کی بات کر رہے ہیں، آپ سمجھ رہے ہیں کہ یہاں لیک کر رہا ہے؟ دیکھیے، جہاں تک سیاسی بیانات کا تعلق ہے تو سیاسی لیڈرز جو ہیں وہ الیکشن کے دوران اس طرح کے بیانات دیتے ہیں اور وہ لازمی بات ہے، انہوں نے الیکشن کمپین جو ہے وہ لڑنا ہوتا ہے، تو انہوں نے کوئی بیانیہ تو رکھنا ہے۔ باقی یہ کہ ہمیں پتہ ہے کہ ایک انتظام ہے، ایک سسٹم ہے، آپ نے لوکل انتظامیہ کے ساتھ جو ہے معاملات کو ٹھیک رکھنا ہے۔ وہ سیاسی گورنمنٹ کا کام نہیں ہے یا کسی اوپر کے منسٹر کا کام نہیں ہے، وہ لوکل ایڈمنسٹریشن کی اپنی جی۔ اچکزئی صاحب، ابھی حساس جو پولنگ اسٹیشنز ہیں، ان کے لیے آپ لوگ کیا سیکیورٹی فراہم کریں، کیا سیکیورٹی پلانز آپ کے ہیں، اجلاس ہونے ہیں یا نہیں، اس حوالے سے ذرا بریف ہمیں بتائیں گے تو۔ جو سینسیٹیو ڈسٹرکٹس ہیں یا بوتھ ہیں، ان کو ہم نے ہائر سینسیٹیو کیٹیگریز میں رکھا ہے، جہاں پہ ہمیں سول ایڈمنسٹریشن کو سول ایڈ پاور میں اگر ان کو ضرورت پڑے تو آرمی اور دوسرے لا انفورسمنٹ ادارے جس میں ایف سی بھی شامل ہے، وہ بھی اویلیبل ہے۔ تو ہم نے 15، 18 ایسے ڈسٹرکٹس ہیں جہاں پہ ہم نے ہائی سینسیٹیو ان کو ڈکلیئر کیا اور وہاں پہ فول پروف سیکورٹی دی جائے گی۔ جی، بہت بہت شکریہ۔ نگران وزیر اطلاعات جان اچکزئی صاحب مئے گوما گپ و تران کنگے، شما اشکت یا گوشی کہ سیاسی بیان مردم دینت، الیکشنز نزدیکاں اور انچو ما گندی کہ 144 نافذ کنگ بوتا کوئٹہ ءَ بھی، گوشی کہ جب تک کہ این او سی زورگ نہ بی جلسہ ءِ اجازت لوکل جو انتظامیہ ہے آئی ءِ نالج ءِ توکا بیگ لوٹی، چیئے کہ ما بلوچستان ءِ توکا جو صورتحال گندگے، جو مچھ واقعہ بہ بی، سبی ءِ واقعہ بہ بی اور انو کوئٹہ ءَ بھی جو واقعہ بوتا، آئی ءِ بعد ما گندگے کہ سلاح بندی جو ٹولیاں آ باز ایکٹیو آں اور انو الیکشنز نزدیک آں، اے پیمیں جو ویل بنتی گڑا مردم جو عوام ءَ کہ آ لوٹی ما در بیائیں ووٹ بدی، آ بھی ڈیمورلائز بی اور ٹرن آؤٹ باز کم کیتی، چیئے کہ جو حساس پولنگ اسٹیشنز آں اودا مردم روگا چی گریز کننتی، آیاں نرواں ووٹ کاسٹ نہ کننتی۔ گڑا پمشکا جو نگران سرکار ہے آئی ذمہ واری بیتی کہ آ ہرچ وڑا جیسے سیکیورٹی ہے فول پروف پلاننگ ساری چی بکنتی۔ فول پروف پلاننگ ءِ بابت ءَ مارا ڈیٹیلز نگران وزیر اطلاعات ءَ داتا۔ مزید ما جیسے سیاسی راہشونانی گوما بھی گپ و تران کنیں اور کجا کجا نگران سرکار لیک کنگ ءَ آئی سرا بھی ہم ڈسکشن کنیں اور جو آئینی وتی جو منشور ہے اور آئینی وتی جو تحفظات استاں آئینی سرا بھی گپ و تران کنیں۔ دزوری گونڈی بریک ہے، بریک ءَ پد واتر کائیں۔ وش اتک کناں گلیں راج یک رندی پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ مارا جوائن کتا بیورو چیف کیچ ماجد صمد ءَ۔ ای گوما گپ و تران کنی، کیچ ءَ یک زہرشانی ہم بوت، آئی ءِ بابت ءَ بھی آئی کرا چی ڈیٹیلز زوریں اور جو کیچ ءِ صورتحال ہے یا اوور آل جو صورتحال ہے بلوچستان ءِ، خاص طور پر ای ڈویژن ءِ اور سیکیورٹی جو خطرات آئی ءِ سرا گپ و تران کنی۔ السلام علیکم ماجد۔ وعلیکم السلام جی بانک۔ ماجد، اے بوتگیں زہرشانی ءِ بابت ءَ بھی کمو مارا اپڈیٹ بکا کہ پرچا اے زہرشانی کنگ بوتا اور اشی ءِ جیسے مطالبات چی آں، اشی چی علاوہ جو کیچ یسے کیچ ءِ توکا سیکیورٹی ءِ چی تیاری بوگیں یا سیکیورٹی چی لیک کنگیں، آئی سرا کمو مارا تفصیلاً اپڈیٹ بکا۔ جی بانک، مرچی کہ تربت ءِ دمگ ءَ سامی ءَ اودے کہول ءِ مردم زالبول اودا مرچی سے روچیں کہ اشاں سی پیک روڈ M8 شاہراہ کہ اودا نشتگاں زہرشانی درشان کنگا انت۔ و اشانی زہرشانی درشان کنوکانی ہمے گوشگ انت کہ 65 سالی واحد بخش کہ آئی ءَ را جند لوگ ءَ آئی ءِ میتگ ءَ سامی ءَ چہ آیانی الزام کہ سیکورٹی کارندہاں ایشاں دزگیر کتا، لوگا چہ برتا و تنی وھدی آئی ءَ را پدر بھی کنگ ءَ نیاں و یل کنگ ءَ بھی نیانت۔ تو اے ردا ایشان فیملی ءِ مردم، آئی ءِ گوار، لوگی، چک و فیملی دگہ مردم، علاقہ ءِ مردم مرچی سے روچ انت کہ اودا سی پیک روڈ سرا نشتگاں۔ اے دگ گوادر ٹو تربت، تربت ٹو کوئٹہ مزن شاہراہ و اے بند کنگ ءِ سوب ءَ چہ دوئیں نیمگ ءَ چہ کہ مال بردار گاڑی و مسافر گاڑی کہ استاں، اود اوشتاتگاں۔ تو اے زالبول بھی مزن کچے اود موجود آں، زہرشانی درشان کنگا انت۔ و ایشی چہ پیسر ہم اودے، ببخش، اودا سنگ آباد ہجابان ءَ کہ اودا بہادر ولد چاکر کہ آ چار روچ پیسر ءَ کہ ایشی ءَ را آوار جتگ، جنگ بوتگ ءَ، تو ایشانی کہول ءَ بھی مردم پدا اتکگ اتاں، اودا تجابان ءَ جپتا، سی پیک M8 شاہراہ ءَ بند کتگ ءَ۔ ایشاں کساس چار روچ ءَ چہ زہرشانی درشان کت و پدا رندا ایشانی بہادر ءَ را کہ یک اسٹوڈنٹے آئی ءَ را کہول ءَ پدا حوالہ کنگ بوتگ ءَ۔ دومی جست تو جست کتگ کہ سیکورٹی جاورحالانی ادا کیچ ءَ سیکورٹی جاورحال یک جگہ نگیگ بوتگاں تو انتظامیہ ءُ قانون نافذ کنوکیں ادارہ کہ چی استاں ایشانی گوشگ انت کہ آ سیکورٹی جاورحالاں گہتر کنگ ءِ واستہ ہاسیں گامگیج چست کنگ ءَ، بلے دومی نیمگ ءَ چہ ما گندیں کہ ادا یکشلا ویل دیما پیداکاں و دوشی پاکستان پیپلز پارٹی امیدوار بلیدہ حلقہ چہ پی بی 25 ءَ چہ امیدوار انت میر ظہور احمد بلیدی، آئی ءِ لوگ ءِ سرا ارش کنگ بوتا، دو دستی بمب جنگ بوتا و دستی بمب جنگ ءِ سوب ءَ چہ دگہ تاوان چیز نہ بوتا کہ لوگ ءِ دیما ہمے بیٹکے، بیٹکے ہمے احاطہ ءِ توکا بمبانا کپتا۔ تو تنی وھدی مئے دیما چوشیں نیتکگ کہ کجام گلا قبول کتا۔ البتہ میر ظہور بلیدی گوشگا کہ بی ایل اے آئی شی ذمہ داری زرتا، آ گوشگا کہ اے وڑیں ارش کنگا چہ ما نہ ترسیں و پیسرا بھی مئے فیملی، برات و فیملی مردم ہمے حسابا آیانی سرا ارش کنگ بوتگا و ما یک پرامنیں جمہوری سیاستے کنگا ایں۔ اے وڑیں انچیں کہ ارش کنگ بنت، ما ایشاں چہ پشتا نہ کنزیں۔ وتی علاقہ ءِ مھلوک و علاقہ ءِ دیمروئی ءِ واستہ ما وتی سیاسی پرامن جمہوری جہد ءَ را برجاہ داریں۔ تو ایشی چہ پیسر ہمدا ما گندیں کہ ڈسٹرکٹ کیچ ءِ توکا کہ دگہ سے امیدوار آیانی سرا بھی ارش کنگ بوتگ ءَ، ایشانی توکا کہ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار انت کیچ کم پنجگور ءِ این اے 259 ءَ چہ امیدواری میر اسلم بلیدی آئی سرا تیرگواری بوتگ ءَ تربت شہر ءِ تہا کہ آ چار تیر آئی ءَ را لگتگ ءَ تنی وھدی کراچی ءَ زیر علاج ایں۔ ایشی چہ پد ما پاکستان پیپلز پارٹی امیدوار حلقہ تمپ 27 ءَ چہ کہ میر اصغر رند ءِ ادا تربت ءِ لوگ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ ءَ کہ آئی ءِ برات ٹپی بوتگ ءَ۔ پدا دو سے روچ ءَ چہ پد لالا رشید دشتی کہ آ نیشنل پارٹی ءِ امیدوار انت، دشت مند ءَ چہ آئی ءِ سرا، آئی ءِ قافلہ ءِ سرا تیرگواری کنگ بیتیں و قافلہ ءِ تہا سینیٹر کہدہ اکرم دشتی ہم ہوار بیتیں، ایشانی گاڑی ءَ تیر لگی بلے جند رکیتیں۔ تو یکشلا ادا ایک ویل دیما پیداکاں، سیکورٹی یک نگیگیں جاورحالے، امیدوار بھی ہما حسابا وتی الیکشن مہم ءَ چلائینت نہ کنگا انت، مردمانی توکا بھی ترس و بیم ءِ یک، جی۔ ماجد، کوئی پولنگ اسٹیشنز کو حساس قرار دیگ بوتگاں یا انتہائی حساس قرار دیگ بوتگاں، ایشانی کیٹیگرائز کنگ بوتگاں یا اناں انگتک؟ جی، اے ردا چی کہ پولنگ اسٹیشن کہ استاں گیشتریں نیم حساس قرار دیگ بوتگاں و لنتی ایشاں توکا حساس لیکگ بوتگاں و بلے چونکہ آر او ءِ نیمگا و الیکشن کمیشن ءِ نیمگا ایشاں بنداتا ہما چی کہ پولنگ اسٹیشن چی کہ استاں ایشانی جار جتا، بلے چونکہ جاورحال پدا نگیگ بوتگاں و پدا یکشلہ ویل دیما پیداکاں۔ تو گمان ہمے بیتیں کہ آر او ءِ نیمگا کہ الیکشن کمیشن ءِ نیمگا چہ اچی کہ ڈسٹرکٹ کیچ ءِ پولنگ اسٹیشن کہ بنتیں، آ کلیں حساس قرار دیگ بہ بنتیں، بلے تنی وھدی باقاعدہ ایشانی نوٹیفکیشن جاری کنگ نہ بوتا۔ جی۔ ماجد، شما وت آن گراؤنڈ سیکیورٹی اہلکارانی نفری گندگے کیچ ءِ توکا یا تربت ءِ توکا؟ جی، چونکہ ایشی کہ نا بلوچستان ءِ توکا ڈسٹرکٹ کیچ پیسرا چی کہ حساسیں، دا وھد وھد ءِ سرا ویل دیما کانتیں۔ تو پمیشکا ادا عام طورا چی بھی ادا فورسز دا چی کہ استاں، پولیس، لیویز یا کہ ایف سی ایشانی کارندہ گشت کنگا گندگ بنتیں و تربت ءِ جندے چی کہ لہتیں کہ مین شہرا کہ استاں ایشانی ناکہ بھی استاں و گشت کنگا ہم گندگ بنتیں و ایشاں گاڑیانی سرا، یک موٹر سائیکلانی سرا ما گندیں و خاص کر کہ ما ایئرپورٹ روٹ استیں، آ روڈا چی کہ گیشتر چی کہ وی آئی پیز آنی گزرگاہ راونت کانتیں۔ تو آودا ما گندیں کہ ہر دومی سیمی روچا سیکورٹی فورسز ادا گشت کنگا یا کہ راہ چکتان کنگا ہاں۔ جی، ایشی علاوہ شما سیکیورٹی جو ایشوز بیگ ءَ آں، آئی ءَ پد شما گندگے کہ اے مانت پڑگے کم بیگے جو الیکشن کیمپین یا جو کارنر میٹنگز وغیرہ آں، ریلیانی سرا بھی ما گندگے کہ ارش بوگ ءَ آں، گڑا اے ریلیانی سرا ارش کوئی گلی قبول کنگے یا اناں؟ جی، تربت توکا تنی وھدی چوشیں روانکی و یکے الیکشن مچی سرا ارش کنگ نہ بوتا۔ البتہ سیاسی گل کہ ہرچی کہ استاں، آزاد امیدوار استاں کہ پارٹیانی نیمگا چی کسانیں پیمانے، محدود پیمانے یا مچی برجم دارگ بوگا ہاں۔ و آ وتی اشانی امیدوارانی یکی دومی گوما نشست و بازیں علاقانی توکا کارنر اجلاس بوگا انتی و جلسہ بوگا ہاں۔ و تنی وھدی اے وڑیں کارنر اجلاسانی سرا، یک مچیانی سرا ارش کنگ نہ بوتا۔ تو بلے ایشی کہ امیدواران توکا یک ترس و بیمی ہستیں، بلے ایشی کہ چونکہ الیکشن نزدیک بوانا، چونکہ پیسرا کہ لس گچین کاری بوتگاں، ما دیستا کہ گیشتر گم ء گمی بوتا، مچی گیشتر بوتگاں، بلے انو محدود پیمانہ بوگاں، باز کمیں پیمانہ یا ما گندیں کہ سرپر کنگاں گیشتر اچی کہ ہستاں۔ وتی لوگان توکا وتی حلقہ مردم اشانی گوما کاں ملاقات کناں، گپ و تران کناں، یا کہ یک امیدواری دومی امیدوارے لوگا روتیں گپ و تران کنگ واسطہ، سیٹ ایڈجسٹمنٹ کنگ واسطہ۔ تو تربت توکا کم پیمانہ یا اچی کہ لس گچین کاریانی حوالہ چست و ایر بوگا، بلے آ پیمانہ نہ بوگا، چونکہ ادا یکشل جاورا نگیگی نیمگا چہ روگا انت، تو پمیشکا گڑا ماجد، ادا دفاع 144 نافذ ہی ہے نا؟ جی، تنی وتی ادا اے وڑیں 144 نافذ کنگ نہ بوتا۔ گمان ہمیشی کہ دیما بلکیں بہ بیتیں، بل تنی وتی صوبائی حکومت نیمگا یا کہ ضلع انتظامیہ نیمگا چہ اے وڑیں سفارش ہم کنگ نہ بوتا۔ تو تنی وتی اے وڑیں جار مئے دیما چہ ایشی نہ گوشتا۔ او بلے ایشی کہ چونکہ جاورال ایشی کہ ادا کیچ توکا نگیگاں۔ جی، اور ظہور بلیدی صاحب لوگ جو اے ارش بوتا، ایشی مقدمہ درج کنگ بوتا؟ جی، ظہور احمد بلیدی لوگ سرا کہ ارش کنگ بوتا، اودا لیویز تھانہ اودا ناشناسیں مردمانی خلافا ایف I R king بوتا، بلے ایشی کہ تنی وھدی چوشیں پیشرفت نہ بوتا۔ او ظہور بلیدی جند ہمے گپا گوشگا کہ اے کہ سلاہ بندی کہ اے کہ ناشناسیں مردماں کہ منی لوگ سرا ارش کنگ بوتا، ایشی ذمہ واری بی ایل اے قبول کتا۔ جی، باز باز منتوار۔ ما ہم ظہور بلیدی صاحب ء گوما رابطہ کنگ ء کوشست کتگ، بلے گوشتگ کہ منی لوگا مردم بازاں، مہمان بازاں، ما وقت دات نہ کناں۔ ما آئی نیمگ ء بھی موقف اشکنگ ء کوشست کتی کہ آ بھی بیتی وتی گپ ء بکن جو ارش بوتا، لیکن انچو مئے نمائندہ گوشگے کہ ظہور بلیدی صاحب ہمیں گوشگے کہ مبینہ وڑ کہ جو بی ایل اے آئی ء ذمہ داری قبول کرتا، بلے البتہ بی ایل اے نیمگا چی اے ہبر ء تصدیق یا تردید کنگ نہ بوتا۔ مارا جوائن کتا غلام نبی مری صاحب ء، وش اتک کنیں مئے پروگرام ء۔ السلام علیکم۔ جی سر۔ ما ہمے گوشی کہ نگران حکومت ء ہمے اولین ذمہ داری نا کہ پولیٹیکل پارٹیز آنی ہر چیز کہ است انت، آنی پروگرام انت، آنی ریلی انت، آنی جلسہ جو کسے ہما کیمپ آفیسز کہ است انت، اے تمامانی کسے سیکورٹی فراہم کنگ کہ است ہما حکومت وقت ء ذمہ داری ہیں، آئین فرائض ء شامل انت کہ آ تمام چیزاں مردماں اور پارٹیزاں آنی کینڈیڈیٹس امیدوار ہر کس کے بنتا آنی کہ استیں پروٹیکشن دیگ، اے کہ استیں حکومت وقت ء ذمہ داری نا۔ اور پدا شما وت گندگا ہیں کہ بلوچستان ء حالات شمئے دیما انت، ادا کہ استیں امن و امان ء حالات، واقعات دومی کی بوگاں، پدا پرچے کہ بازیں مسئلہ بلوچستان ء ہمیں، خاص کر کہ ہمیں ایشوز چلگا تا، مسنگ پرسنز اور دومی چیز ہوتا، اے تمامی حالاتانی وجہ کہ استیں اے حکومت وقت ء ذمہ داری جوڑ بی کہ آ پدا کہ استیں ہمیں پولیٹیکل پارٹیز ء آنی کینڈیڈیٹس یا آنی امیدوار یا آنی پولیٹیکل ورکر کہ استنت، اے ہر پارٹی ء باید کہ استیں اے ہما آزادانہ ء طریقہ کہ استیں آ ایکٹیویٹیز کنگ ء، آ وتی مخلوق ء روگ ء، وتی پروگرام ء پرچار کنگ ء، وتی واسطہ کہ استیں وتی پروگرام ء دیم ء برگ ء ہاترا باید ہر پارٹیز ء کہ استیں آزادانہ ماحول فراہم دیگ بیتاں تاکہ آ آسانی ء مخلوق ء دیم ء برونتاں، آ وتی ہما اشانی کہ ہر چیزے پروگرام است انت، اے پروگرام ء ہمان طریقہ چے کنائین انت۔ جی۔ واجہ، شما نہ سمجھی کہ اگر اے جو ناشرکاری ویل بوگیاں، ایشی اگر صحیح وقت ء گرودار نہ بی، گڑا ایشی ٹرن آؤٹ بھی باز کم کیت، مردم ترس ء بیم ء آماچ باں، ووٹ دیگ ء بھی در نیایاں۔ شما سوال ء ما پوہ نہ بوتاں، شما ریپیٹ کنیں۔ واجہ، ما گوشاں اگر ہمے پیم اے جو ناشرکاری ویل بوگے، گرودار کنگ اگاں نہ بوتاں، گڑا ایشی الیکشن ءِ جو ٹرن آؤٹ اے، اے بھی کم کئیت، مردم ترس بیم ءِ آماچ باں اور ووٹ دیگا بھی در نیایاں۔ ظاہر ہے، نوں تو گندے پارلیمانی جمہوری ءِ کہ استیں یک باز مزن ءِ ہما کہ استیں ہما چیز ایش انت کہ اودا مخلوق ءِ پارٹیسپیشن زیادہ بی، مخلوق ءِ کہ استیں الیکشن مہم ءَ سرگرمی زیادہ بنتاں اور خاص کر کہ ہما پولنگ ءِ روش بیتا، اودا کہ استیں پولنگانی مخلوق ءِ کہ استیں آنی حاضری، آنی ہما تعداد زیادہ بی، لیکن چونکہ ما اے پاکستان ءِ پرسپیکٹیو ءَ ما گندیں یا بلوچستان ءِ پرسپیکٹیو ءَ ما بازیں چیزاں ما ہمے گندگاں، ادا ہر وخت ءَ کہ استیں الیکشن کہ بنتاں، اودا کہ استیں بازیں مختلفیں حالات و واقعات سازشانی جواز جوڑ کنگ بنتاں، یک پری پلانس منصوبہ ءِ تحت کہ استیں جواز جوڑ کنگ بنتاں تاکہ دیدہ دانستہ کہ استیں، اودا کہ استیں ہما ٹرن اپ کہ ووٹ نا آ کم بیتاں، ریشو کم بی۔ تو گندے اگر کہ استیں مخلوق ءِ دلچسپی مہ بی، اگر مخلوق ءِ کہ استیں زیادہ ووٹ ءِ اندرا آنی کہ استیں شرکت مہ بی، اگر مخلوق کہ استیں ہما وتی حق رائے دہی ءَ صحیح اندازہ ہما استعمال مہ کناں، تو ایشی مطلب اش نہ گڑا تو کہ استیں ادا ظاہر ہے معاملات کہ استیں اور ادا کہ استیں چے ہما دھاندلی ما گوشیں کہ استیں آنی کہ استیں راہ ہموار بنتاں۔ تو اے خاطرا ضروری اے چیز نا کہ ادا حکومت وقت باید کہ استیں ہمے خوف و ہراس ءِ ماحول ءِ، اے ماحول باید ختم کنگ بیتا اور ادا باید مخلوق ءَ کہ استیں ہمے وتی پولنگ اسٹیشن ءِ تہا آغے اور پجگے اور پدا مردماں کہ استیں ہمے مشکلات ءِ تکلیف مہ بی، باید آ بیاتاں وتی حق رائے دہی ءَ استعمال کننتاں۔ اگر خدا نخواستہ نوں الیکشن کمیشن ءَ کہ استیں باز زر ملتگ اتاں، آ رقم دیگ بوتگ اتاں، تمام چیزاں باید اے نوں الیکشن کمیشن یا حکومت وقت ءِ ذمہ داری جوڑ بیتاں کہ آ بلوچستان ءِ حالاتاں یا ہمے کہ استیں ماحول ءَ صحیح کنگ ءِ ہاترا آ کہ استیں وتی ہما کہ آنی بنیادی ذمہ داری است انت، آ بنیادی ذمہ داریاں کہ استیں وتی ءَ صحیح طریقہ کہ استیں ہما چے بکنتاں اور ہا بلوچستان ءِ کہ استیں کہ ہمے واقعات چیزے بوگا تاں باید اے واقعانی سدباب کنگ ءِ خاطرا یک واضح حکمت عملی ءِ یک کہ استیں چیزے جوڑ کنتاں تاکہ مخلوق بلا خوف ءُ جھجک کہ استیں مردم بیانتاں، آ کہ استیں ہمے پارلیمانی وتی ووٹ ءِ حصہ کہ استیں گرگ دینتاں، آنی پدا وتی مرضی بی کہ ہر مردم ءَ آ سلیکٹ کننتاں، ووٹ دینتاں، ہر پارٹی ءَ ووٹ دینتاں، اے پدا مخلوق ءِ کہ استیں ثواب دیتا، باید کہ استیں اے شے الگ بیتا۔ باز باز منتوار۔ مئے گوما گپ و تران کنگ ءَ ات غلام نبی مری صاحب ءَ اے گپ شما اشکتگ، گوشی سیکیورٹی ءِ جو ذمہ واری ءَ نگران سرکار ئیگ ءَ اور آئی ہمیچو سیکیورٹی بدنتی کہ بلا خوف جو مہلوک ءَ در بیتی اور وتی ووٹ ءَ کاسٹ بکا۔ ادا ما گپ و تران کتی لا اینڈ آرڈر سچویشن ءِ سرا بلوچستان ءِ اور دومی نیمگا انتخاباتاں۔ یک دگہ ایشوے جو استی بریک ءَ پد ما ڈسکس کنیں کہ جو زمیندار استاں آیانا چی تحفظ دیگ بوگئی، آیانی واسطہ چی کار کنگ بوگئی، آیانا انصاف دیگ بوگئی یا نہ بوگئی۔ ادا زوری گونڈی بریک، بریک ءَ پد واتر کائیں۔